ميكيل حجي قال شعن هو طالش طرق اللي دخون برا يسرغني بقى تاوي انت حمد دخينو من أربعة كندي أربعة شو شخصيته أنا هو أنا جزء تغفت سيلهم خا زي سجاب حج سي أغلي بالعلي لو تايس والله أنا ما أدري سمع صالح أغلي سمع سامسي قلت تواتيس كندي الكامل سبعينهم مخان دولار 4 شو شح تواتي زيارة كيلو ولا 5 ريال ها كان ولا زيارة لو أخذت متر 4 شو شحلة أنت جد حركة حساب لنا تا برازر من دفع أنت تقول لا من مشروع أي توصل على جن مش على كم هاب قروب سيدون يدون يوم جاب ولا بقول نعم أو سلام مخاف بوجنا ملاتهم كم تا شلاش بلو حكي لكم دي طيب زين على السخاء من تاي خمو برازر من تاي عالمي خاتنبر أنا كم رد عبين من تاي نيركا سبسي كقالس كله أبي خانيركامو أبدنا إيش لا قدي ومكين أنت يتقاليسك أنت نيشلا شلا ناتو أرستد اللي وسبي شلا بناتكم إلا موسو يمر له أنا كم ناتو عين ترستيد اللي نحكا كم ناشلا ومكين أنت ينادي كوبي ودي مسألة حدش ودي ها كو مالتي حدش ودي شلاس مسألة خو بالعكال حدش كم ناتو ستايل مسألة خو دي هاتب لنا دلها ناي أسلطاني كوزوز قبر يتقبر ودي شلا نحن نصلنا هاد حجرا ودي يبقى ودي كرب لهم لا عرفي هذا حكيف مو جوجي كوي كور سيد بلدنو نايشلا حكي له لا نقول له جوجو نيرو جوجو كو هوملس كوينكو جوجو شلا ግን سيو كور سي ناب كاله كيتسداد بلو دلو حق زربا هو دونا تمثيل داش هو شلا بتاع يسوي بايزوي شلا اصل ودي نحب عليك بكاي نحن اجخ اصل ودي تنقصقص حرمه خامت ابي توبيا ريحه نيركا كابي توبيا ريحه كندا اتيها ابي توبيا كلها تاعتو نيركا دو يا مو حدا غزي اتيكم يركم ديهم اكبيلكم مش لا دا كيباتني نير انا بيني دات نير برازر اوكي بيني دات نير ابزي خريق انت اكيد ناتينا قال لهم مش جماعه اوكي من الوقت ريك كله بجلس ريك كله يحدثن يا ابي رات نبرم كده انا داب سيز الله كني غير كاوتاتو اب سويس سرتن قال انا عملت كده عشرت قال انا عملت شعور خمسه ايرتراو كنكا قال سويس متاعها انت الكاني سويس متاعها خمسه ايرتراو كنكا بقول مين يخل جوتا لا تفعلوا لي مركز سومالاوي ها هذا زي كل زي هذا قبل 10 عام غير ترى غبت قول ما تكاي ابي توبيا سنتاي تقبر لي كاس كنغرن بروسس تبع بروسس هو قلنا هو هدايا كوني رئيس خاكو يتكاي كان بروسس مالك كاي بروسس تبلو لها انت بروسس لك بروسس بروسس كوي كان برازر هجسي اوكي تبني يركب ابي توبيا خنكا ابي ارترابي نيركا اقول لك ده وابي مالت ابي كتما سجنيتي اوكي ود سجنيتي خمالتي هو ابتا فورتو تاثيرني رحد غزي انتي مسدرغني رغدا ايكونن انتي مسدرغي ابز حجي ناي شعبيا مش اندا 10 سلسته كستالو ماو تحدثو ناتو ماوي ابتا لاعلي ابتا فورتو كلا زي غازي روما مالدي اجي ابتا عندكم بتاعم كونچلو سقادم تقايم غونو نا سبحان برس تصغرو خمسرا هو كوي غريمن تغرا كتمني هاترو نعبا تغرا بخمي كتمني هاترو تغرمكا اتيم كونچس اغر لوم عندك كان كديلن ابتي ايتوبيا كمان كان دينا تنبخ عدي اغر لوم كغرمكا شلا عركيتين كونچي ابسغنيتا ابتا فورتو للوا كونچي لا اب حق تمتيخا ابسغنيتي يودو ماما مي انا كغرمكا بلس ود بلس اندي دلو بوتاتات باز تحصرت يا بوتا ببلسات نصيرا با قنچي ماما ميا اولا ابت كتما ولا كمولو برازر ابتي كبابيكم اب كتما يدن ابتو سربيل ميكي ارتراو خامش ايكونن هو
ኤርትራ ይሸላል ነገር ከኤርትራ هو سدت متو ኤርትራ ወይኑ ምከለ ላ አርኪ አነ ኤርትራዊ ያራዳለች 10 ዓመት አምቸ ማለት እኮ ኣብ ቀደም ሕጂ ወደ አምቸ ዝባላላ ዓርኪ ያለው ጃማዓ ያለው ተርዳን ሕጂ ተርዳን ኤርትራ ኮይኖም ኣብ ኢትዮጵያ ተወለዱ ምሽ ከረዳ አካዳሚ ሸላሐ ወይ ያ ሕጂ ምናልባት ሕጂ ብግርህነትኩም ተሓቱ እንድሕር ኮይንኩም ፀገም ይብሉን ክነግረኩም ንኽእሊና ኣብ ኢትዮጵያ ተወሊዶም ዝዓበዩ ኤርትራውያን ኣለው ወይም ድማ ኣብ ሱዳን ተወሊዶም ዝዓበዩ ኤርትራውያን ኣለው ሕጂ ድማ ምናልባት እስኹም ንፉዓት እንድሕር ኮይንኩም ድማ ኣብ ዘለኹም ሃገር ኮይንኩም ትወልድዎም ውላድ ክህልወኩም ይኽእል ስለዚ ንሕና ኣብ ኢትዮጵያ ተወሊድና ዝዓበና ኤርትራውያን ኢና ብሰለስተ መንግስቲ ድማ ተፈሪምልና ንኤርትራ ዝኸድና ሰባት ኢና ብመንግስቲ ኤርትራ ብመንግስቲ ኢትዮጵያ ከምኡውን ዩኤን ይፈልጠና ማለት እዩ ንምሳሌ ሕጂ ንሕና ኣብ ኤርትራ እንድሕር ከይድና ናይ ዲኤንኤን መርመራ ንዓና ክግበረና ይክእልኒ ምናልባት ኣብ ኤርትራ ተወሊዱ ዝዓበይ ኤርትራዊ ግን ንሕና ዲኤንኤን ክንገብሮ ንኽእል ኢና ምክንያቱም ንሕና ሓሳብ ኣብራዘር ተፈሪምልና ኢና ኣቲና ካብ ኢትዮጵያ ድብለካ ደለኹ ተረዲካ ኣሎ ሕጂ ዘይተፃረየ ኤርትራዊ ዘሎ ኣብ ውሽጢ ሃገር ዝተወለደ እዩ እዚ ድማ ብምንታይ መሲልኩም ብደርጊ ምክንያት እዩ ደርጊ ኣብ ኤርትራ ስለ ዝነበረ ሸላሓወይ ማዓት ደቂ ደርጊ ኣለዉ ኣብ ኤርትራ ውሽጢ እዩ ድብለካ ደለኹ ምክንያቱም 17 ዓመት ክገብር ከሎ ደርጊ ማዓት ቆልዑት ወሊዱ ይኸይዱ ሕጂ ምናልባት ኣስላሓውና ካብኦም ክኸውን ይኽእል ማለሲ ኖ ኣይኮነን ኖ ማለሲ ደብለካ ምንም ችግር እኮ የለውም ብራዘር ንረዳዳእ ኮይና ደለና ንስኸኩ ኣሕዋትካ ኤርትራውያን ክኾኑ ይኽእሉ እዮም ፅናሕ ባ እሞ ደርብሽካ ክትኮን ትኽእል እያ ኮስኻ ንረዳዳእ እኮ ኣስሊ ኣይትሕረቕ እሞ ንሕናሲ በቲ ናትኩም ኣካይዳ ኢና ንኽእል ሸላ ሕጂ ኤርትራዊ ዘብሎ ባህርን ገፅን ኣለዎ ኣነኸ እስኻ ኣፍንጫኻ ራእዮ እንዶ ሕጂ ኣፍንጫና ናተይን ናይ ሸላን ይመሳሰል እዩ ነትካ እኮ ኣፍንጫኻ እኳ ይቐዲም ካብ ዓቶ ድኽፍት ፅናሕ ባ ኣፍንጫኻ ሕጂ ናይ ጋምቤላ ይድመስል ናትካ ናይ እዚኦም ኣብ ኢትዮጵያ ደሎ ጋምቤላ ድበሃሉ ብሄር ኣሎ ከም ዝበለ ብጫ ነይሮም ኮታተብ እንዲና እንተ ኮይኑ ተዛረብ ኢኻ ብሪጋ ተኮይኑ ግን ብሪጋ ንዘረብ ኣለና ብሪጋ የለን እኮ ኣነ እኮ ድብለካ ደለኹ በቃ ነይሮም ጋ ይሕዋቶም ኤርትራውያን ኮይኖም ኣዴታቶም ኣብ ኢትዮጵያ ገለ ድውለዱ ብቻ ኣለዉ ካብ ኤርትራውን ካብ ክልቲኦም ብክልቲኦም በቦምን በዲኦም ኤርትራውያን እንጂ ውሽማ ገለ ፍሉጥ እዩ ክፈልጣ ካብ ሓበሻ ሸላ ዓርኪ يردا كله لشلا تحمى قاعد تحس وشو انت كستا امباتي تمو صباوصايو اب كندا كمو غير كان دحركيت كا اسلحوي ناي ما اكوريم دبلخا تفلدو اب قد ما املاخ يلكا اب دغ عالم ولا شلا يفلطوي كمو موص اندحر حيسكا خيدكا اب عدنا نورمالي مسوم يا نو اب دغ عالم كمو غير كا تخيد اندحر كوينكا ግን ናይ ከሙ ኢኻ ክብሉ ኸም ተጠንቀቁ ይብለካ ይብሉና ገዛ ያደለኹ ይብሉን ፀገም ይብሉን ስጋብ ዘይኮን ወደ ድሕሪኻ ከይመፁ ነው ይበሎም እቲዮም ጻዓዱ ኖ ገፀይ ናይ ሰብኣይ ስለዝኾነ ኣይደፍሩ ከሙ አይብሉ ነው የምሶም በቲ መወፅም ድኸዱሶም ኣይደፍሩን እዮም ገፀይ ናይ ሰብኣይ ተሪሪ ገፀይ ኣብደገ زود زير ንገርዎ ኣብ ካናዳ ደለኹም ሕዋን ንገርዎ ሸንደል ይኸለኻ ንዓይን ሪኻን ለኻ ሸንደል ይኸለኻ እንተልካኒ ሸንደል ይኸለኻ ንዓይን ስራኻ ንገፀይ ሕጅራ ናይ ሰብኣይ ገፀይ ኖ ኣይኮነን እቲ መወፂ ከሙ እንድሕር ጌርካ ኣብ ደም ከሙ እዮም ድገብሮ ተረዲካሎ ከሙ እዮም ድሓስቦ ንዘረብሺ ከምዚ ናትካ ሓድሽ ምስ መፃናሲ ከሙ ነጊሮምና ተረዲካሎ ንዘረብ ድማ ካብቲ ተሞክሮ ኢና ንነግረካ ደለና ኣስልሓውና ቀፅል ደሓን ፀገም ሕጂ ፀገም የለን ተዛረብ ወደዚ ኤርትራዊ ይኮነ ንሸላ ዓርኪ ኤርትራዊ ካብ ዝኾነ 10 ዓመት ይቁፅር ደሎ حراي بوغيرو خانه دابات نايغلمل غزار ميكيل اي ملكتكاني يسرقو ميكيل بتقع خون كاخ تنጨብጨብ ታይደለ ካስኻ ብዛዕባ ኢትዮጵያ ጥራሕ ዘር ወይለ በተቀع خاطاتم تنا لا دابات كيت كاسا كمولكا دي انا وريتني انا قم ايتا شلا ايتا راخين زغال عزي ويلي لا بدال خليك انا دابات كيت كانا ناي قوم خلطني فادنا قطن ممطني ليس رقو سريقو مخلطني مو شلالو كو بحسابينا نزرارب صنيحنا كنت هون كذا حد قام تلزلو شلا دحنا يسسولو شلا قام دي لغير كاوتر مسا كنسي
اي سرقوا اي بلو دونجيم الكاس سرقوا ما طلع عزي دفارنو شلحونا ابيح دايب لنا لا دفارنو اصل هو دفار الحق اجسي انا نشلان معباي كاينا كدفرنا يقبا كاني مو تحسوني غير لك تحسوا تالي خاكو تحسوا غير انت كويني يحسوا مو نمت يحسوا ونتم يسرقوا لكم مالها دايروا ابي نركا ابي نحنا دي نفلطو ነገር አለው ዲ ገለመደ ክትብል صنيحካ ولا حنت يسمع خيل كان كمان انا يقولكم انا زي فلطو ነገር አለው ዲ يقولكم انا فلطوني الك اسخا ግን سريعو فلطو انت هون كتزارب على حد دونغيوم يلكا سريعو مريم تولكاس دونغيوم اي سرقون ግን ስጋ سريعو مخاطلون طنيحاكا كمان الك انت زي تولد سي صقم አለው ታወዲ يبالاش ني زلو زي تولدي ابالاش مكو برخصات بزيعهم الصفا كان قعنا ندعل انا دفبل هو تايغبر اسلحه ونا دحان نيشتي انديخا اب كندا حجي سلازاتخا قسيل كال لمدو حراينتي كبابي نتي زلحاي انكت كغيرنا كندا ጭንቀት አይተግበር ምን ሰይንዲኻ صباح ክትወጽኩ ይኻ ውጽኢልካ ምተናፈስካ ኩሉ ክትፈልጡ ይኻ ኖርማል ሲምፕሊ فجس كابتن زنبركا يا دما زياده حيش كاب اثيوبيا اوكي نفسي انا على زنبركا نركاسي اثيوبيا تحيش اثيوبيا حيش هو وموسخه صراحه يتفتوني خمالتي نو صراحه قايد يلا اثيوبيا صراحه زي بلا مرد دحنا مش تعدي دحنا تعدى خمس ولا ناي هو لا يفيد حالي سبيد ولا سبيد كيدون كلسي مره تاع عدست سبيد كيدون كله بترس غاغيرهم كو كبدو حميمو موري خير انت ما طري دري ابيت كفا انا ستاي حاسب بك اركي تابون دا خيتخو تابون كايتخو دا تابون كايتخو تتقسغاي يقول نفسه زي لما دسغابلي تردي كانو دحري انا دس حقن دما ابتا شقا اتو يلوسي قلطي فوسي موسى اكو يا ابيو تردي كانو نعبا قسيل كودايو غلي بلوني رمتيم قال نعبا ها ابصروا خي حري هو روح حري وقت لك لا زي راه نو كبدي تقريصو يترقى له فنيوه ترى سقات ولني يركادو اصلي نانا ترى سقات ولا عندنا روم رسنا مهون كنيره انت كان طعم كويس ترى سقات ولا يفلتني خفر عدنان يو بلا انا سمع اسكبيكي انا زي تبرهتني فانفا تاجا فانفا خمي اتفانفا انا فانفا كو يو سمع ابي ارترا دونقرو مخانو يمبر ابي ارترا سي كم زم شالكا تعرف كلها برازر لا كايت تصرف كا جي صرف قدف نو جيجا وانا سي نورمالي نسحقين عدلنا كو لا نورمال سجي فافا ماني خا فلا ايوم فطمني ها ايوم داز يوم انت يقول انت خلي كم كيلو يوم زوبو تمزح جزو ريفيجي دهبو دحان هو ريفيجي زوبو تمزح فورم اللي كان عفا يا كم فورم اللي يقول لك يا تمزح فورم له نيرترا خاطو خلو بعد يوم اتيم ترى دي خان ايوم ما يكون هذا عقب سلام ايه عقب سلام يوين عقب سلام يكون انت سخا انت لو زود خا ان سي بلا كادو انا ابان شيلاد ما دفر جمير كاتا تاي بعد قصل بلا حيزو ممتيم الراي ردي خاني صعوبه عندنا خطوافيرو ابير ترى كل ኤርትራ ፋንፋይ ወስነሩ ولا በከመ كل ኤርትራ نو يكونن بفولي اب تገነይቶም دوسዱ ነይሮም ፋፋ من يبون እዚህ حقስ ተረጋገጽ ተረዲካ من يبون انت كابتن جميرካ ህዝቢ ናይ ሰገነይቲ ፋፋ ተለያ እንዳ ሓቃ ዲስ ገደካኒ እንዳ ተለያ እንዳ ነው በተት ካንስ ጊዶም ባ ተለያ ነብልያ ተለያ እንዳ ነው በኋላ ቆይስ ጊዶ أنت كساي أي تعرق مونيش يقول أها تردي كلام ماسك ميكيل أبير ترى بيتا
اجي انت قال له مسيلك كان هز سجنت عتالي شلح ابير ترى بيخا حسب باخ نزار برازر እሺ ተዛረቀ ግን حسيب قطن عنك ابير ترى بيخا ንህዝቢ ሰገነይቲ አታሊሉ ወይ ብክገርመካ መብዛሕቱ ረድኤት ካብ ሙሉ ህዝቢ ኤርትራ ሰገነይትዮም ደወስዱ ነይሮም እንጂ ነቲ ህዝቢ ቀልጢፎም ንከእምኑ ጥልያን ዝተጠቀምዎ ስልቲ ከም ፓስታ ከም ፋፋ ከም ዝተፈላለየ ነገር ምስ ሃብዎ ሃይማኖት ተቐይራ ማለት እዩ ኦርቶዶክስ እዮም ነይሮም እሙናት ኦርቶዶክስ እዮም ነይሮም ህዝቢ ሰገነይቲ حق ኮቶሊኩም ሰገነይቲ ምሽ هو دحراي ቀይሮም ካቶሊክ ኮይኖም دحراي ተረዲካሎ እጂ እዚያ ታሪክ እዚያ ሕጂ ክዝረበሎም ከሎ አይፈቱን እዮም ምክንያቱም በቃ ኣብታ ሰዓተትያ ጌጋ ፈጽሞን ዝበሃሉ ህዝብ ሰገነይቲ ሃይማኖት ስለ ዝቀየሩ ጥራይ ካልዋላ ሓንቲ ነገር ይብላል እጂ ምንሽ ተቆጣ አይፈልጦኒ እቲ ታሪክ አይፈልጦኒ ግን ብዙኾነ ያ ከማያታ ጉዳይ ሸላሐወይ كانوا مكله مكله سمع لك جي ኤርትራውነት ካብቶም መስርቶ 10 ዓመት ጌርካ ብዛዕባ ኤርትራ ኣይትዛረብ ቀዳማይ ነገር ኣይምልከተካኒ አጆኻ አይትሐረቕ ዝኮ ታሪክ አንዛረብ ደልና ወላ ኣይፈጠም ልፍ ታሪክ እሱኮ ዝብለልካኮ በዓል ጃብር ወዲ ጃብር ኣብ ቲክቶክ ከሰሚዕካ በምንታይ ቀይርኩም ኦኬ ሃይማኖትኩም ሶሪ እስኻ ኣብ ቲክቶክ ከሰሚዕካ ወሞ በምንታይ ቀይሩ ሃይማኖትካ ሕጂ ካቶሊክ ዲኻ ኦርቶዶክስ ኣነ ካቶሊክ ወሞ በምንታይ ቀይርካ ሃይማኖትካ ብናይ ቦይ ካቶሊክ ጸኒሕኒ ኦኬ ብናይ አቦኻ መጀመርያ አባሓጎኻ እንታይ ሃይማኖቱ አባሓጎኻ እንታይ ነይሩ አባሓጎኻ እንታይ ነይሩ ናት ካምበር ኦርቶዶክስ ብለካ ኣለሁ እኮ ኣነ ኣብያም ቲኦ ናይ ማሲ ስኻብያም ቲኦ እኔ ኤርትራዊ ኦርቶዶክስ ነይሩ ክውለድ ከሎ ኣይነበረን ኤኒት ምድር ሓበሻ ክትብገስ ከላሲ ኦርቶዶክስ ሒዛ ኦርቶዶክስ ና ኣስሊ ኣብዚ ኣይቱ ኣብ ሓበሻ ተረዳን ወላ ውናለካ ናይ ኣክሱም شلا سقنا بزعبة هاي منو تيتزارب شلا بزعبة وانا نقدر نفرد كشلا بزعبة هاي منو تيتزارب إيرترا كتولد كلا خاسي كاثوليك كوينوم ديم أب حقوتات كاثوليدو يا مان كاثوليك كوينوم تاني هم بحقوتات جيجا كاثوليك انت توهدو نيرو توهدو يمنيرو واي مسوم نير كاملاتي كلا توهدو يمنيرو لا عن حتى تندونيش تي خاصة ولا حنت تاريخ يتفلنا بزخونه لحن صقم يلن أما نسخة تاريخ تتفوت تاريخ زي ناي أديس أبا يسخة بزعبة ناي شجر تاريخ خزار بدلك ما لسني يشتكي بزعبة كده نبرت نقرن سخة كتصنح ما أنتي كتحرقي بالكان كترجع قال لك تردي كالو حكي أينا نزار بدلنا تي حكينا تاريخ دما وخلنا وسي نبلل كالنا تردي كالو هو بالك نقرأ كابنا هو نبكال نخيد نبكال نخيد زكاة لو قتليان نبوتات كايم كارتا مدير قطوم نيرم نبوتات يكون هو نبوتات كدامو اسجدوهم ሃይማኖት ተቀይሮም هو ሃይማኖቱም እኮ ተቀይሮ አቦታት ቤት እንካ አደም አውጥየው هو ግን ሃይማኖቱም ግን አልቀይሩም يا ردالي يلا يلا ጨብሮም ሸት يلا خبير هو هجي እንታይ መሲልካ አስልሐወይ ዝመሰለን ትባል የለ ነቦታት ካገል يا تودي يستايب